والصلاة والسلام على رسول الله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. يقول المؤلف: غزوة بني المصطلق، وهي غزوة المريسية. بنو المصطلق فرع من قبيلة خزاعة، وكانت عامة بطون خزاعة ممالئين لرسول الله صلى الله عليه وآله وسلم ناصحين له، ولكن كان هذا الفرع منها ممالئا لقريش، وقد نقل إلى رسول الله صلى الله عليه وآله وسلم أنهم يستعدون لقتاله، فبعث بريدة من الحصيب لتحقيق هذا الخبر، فتأكد لديه صحته، فاستعمل على المدينة زيد بن حارثة وقيل غيره، وأسرع في الخروج إليه ليباغتهم بالهجوم، ومعه 700 من الصحابة. وكان بنو المصطلق نازلين على ماء يسمى بالمريسيع من ناحية قديد إلى الساحل، فأغار عليهم وهم غارون أي غافلون، فقتل بعضهم وسبى ذراريهم وأخذ أموالهم، وذلك لليلتين من شعبان سنة 6 وقيل سنة 5. وكان في السبي جويرية بنت الحارث ابن أبي ضرار رئيس بني المصطلق، فلما قدم النبي عليه الصلاة والسلام المدينة أعتقها وتزوجها بعد أن أسلمت، فأعتق المسلمون 100 أهل بيت من بني المصطلق قد أسلموا، وقالوا أطهار رسول الله صلى الله عليه وآله وسلم، فكانت أعظم النساء بركة على قومها. غزوة دولة بني المصطلق، إلمام مصطلقيت رسول ربي دول كان يسميهم نايات دولة إلمام مصطلق في رسول ربي دول، وهي دول بني مصطلق سن غزوة المريسيع اللي جدمت مريسيعكم بشادسان الرقبتاني، غزوة بني مصطلق وهي غزوة المريسيع، دول مريسيع اللي جدمت. بنو المصطلق إلمام مصطلق كرسول ربي عليه الصلاة والسلام دولكم فرع بلبلتك دميتك كيسان من قبيلة خزاعة، gosa Khuzaa'aa jedhamtu gudditti irraa damee takka ilmaan Musxaliq ka rasuulli rabbiitti duule kun alayhi salaatu wassalaam. وكانت تاتي جرت عامة بطون خزاعة قرقدان بلبلوت gosa خزاعة jedhamtu tana ممالئين لرسول الله صلى الله عليه وآله وسلم، ور رسولا قرقاروي بلبلة كتي بني مصطلق jedhamtu tana malee gosti Khuzaa'aa balbaloonni gosa Khuzaa'aa jedhamtu keessatti argamtu irra guddoon rasuulaa gargaarti. Naasixiina lahu warra rasuulaa tola yaaduy kuffaarri isaaniillee gaaha. ولكن هجن كان تهيدر هذا الفرع دمين كن منها gosa Khuzaa'aa jedhamturraa dameen tun بني مصطلق warri jedhamu kun ممالئا لقريش كان جل قريشي غرغارا، بلبلوني تون تخزاعة راتات رسولا غرغارتي أمو كمسلمة لأنه بكما كمشركة اللي. وقد نقل إلى رسول الله صلى الله عليه وآله وسلم قرى رسولا كيف فميجر أنهم بني مصطلق يستعدون لقتال لولا إساتف كقطع واجرا تهون. المام مصطلق بني مصطلق سيلولوف قطاواجر يا رسول ودوسنا الرسول جاي. فبعث رسول يتكن إرجع بريدة المحصيبي لتحقيق خبثه هذا الخبر أدوكنا بني مصطلق سيلولوف قطاواجر يا رسول جتشوني سجهي النان بريدة المحصيبي صحابي شيء أمو إرجع رسول عليه الصلاة والسلام لتحقيق هذا الخبر أدوتنا وبتودا. فتأكد لديه. رسول ربي برت نجبات دوب صحته أدون كن أغاتون أدون بني مصطلق ست دولو في يا رسول آكني أغاته الرسول برجبات يم أغاته أرجن ويتر أرجن فاستعمل رسول شوم على المدينة مدينة رت زيدي المحارثة وقيل غيره نابران لإنجرني كان مدينة جبات أمبان سلاة أمة وبرسي سيرينيت وأسرع رسول تيفيت أريفة في الخروج إليهم بني مصطلق كانت به ثاني اللولو بوت أريفته الرسول عليه الصلاة والسلام ليباغتهم أبكيسان دفتوا فيها دفتان بيتنين ها ليباغتهم إسان دفتوا داف رسول دفتا بيتنين دينغته دينغتن بيتني دغون كنان دينغت فانا ماراتي دفتا إلى فان بينوت أدو إسان قبن قبن إسان قبو فيت رسول عليه الصلاة والسلام في لغان بين مال تنجرن ليباغتهم رسول قرتي إسان دفتو داف بالهجوم ثاني أفسه ومعه رسول وجين 700 من الصحابة صحابة نم إبا تربات رسول وجين جرى دم وياك قاف إني بني مصطلق دنجة الأول آف ديمو كان صحابة نم إبا تربات والإنجر وكان بنو المصطلق المام مصطلق فرسول تدول كنتهن نازلين فقبة تنتهن على ما يسمى بشان يسمى يا منتكر بالمريسيع مريسيع جتون من ناحية قديد جهة لف قديد رمتو أتشر إلى الساحل حقق الري بحريت فأغار عليهم رسول لساني تجبس وهم غارون أي وهم غافلون إساني إفدقتؤ كيف قبن قبل فبيل ذا بشان وبافتان أتشر في رسول دراني سار رسول الدول قباواني أنهم درة تلاقي رسول عليه الصلاة والسلام فقتل بعضهم قري ثانيين فتن ورد دابة فلولين فتن وسبى ذراريهم دير جول ثانيين بوجئا بني مصطلقا وأخذ أموالهم دنيا ثاني مرل بوجئا وذلك رسول المام مصطلق الدولة قري ثاني فتن دير جول بوجئ دنيا ثاني بوجئون كن لليلتين من شعبان باتي شعبان الرا هل كلم كدبر تيران شعبان كيسا هجرة الراسنا جهبا يوكا شنفا كيس وكان في السبي تهجر يا بيرقا فسبوجي أمت كيستي جويرية بنت الحارث بن أبي ضرار رئيس بني المصطلق انت لجويرية انت لحارث لنين تبيرقا فسبوجي أمت كيسير جويرية انت لحارث حارث كأبا ضرار بني مصطلق سني متى نملك جام بني مصطلق كرسول تدول كان متى دا انت ليسات بيرقافس بوجي أمت كيست أرقل فلما قدم النبي صلى الله عليه وآله وسلم المدينة رسول بوجو تنجفافو دي مدينة قالينا اعتقها جويريات انبلسوم سيرا جويريان نصيب إساق ود رسولا تاتيت بلسوم سي وتزوجها فود رسول عليه الصلاة والسلام warra kuffaaraa waytuma marsanii booji'an marti isaanii garboota tahan garbummaan ka argamtu booji'uun malee wanni gosaa miti nama kuffaaraa yoo itti duulanii booji'an garbicha taha garbummaan sharcii islaamaa keessatti akkanatti argamti malee gosaanii miti duuba rasuulli isii tana juwayriyaa tana eega madiinaatti galee bilisoomseet fuudheedhan bacdaan aslamat eega isiin islaamte فأعتق المسلمون رسول انتلتنا جويريا انتل حارستان بلسوم سيف ودي جنان مسلمتون اللي مرتي ثانين بلسوم سن 100 أهل بيت ورمنا نم إبتك ورمنا تكتكون إب هجنا بلسوم سن بني مصطلق الرا قد أسلموا رسول كإسلامي ما بلسوم سن سلا قربوتا قرأتني اتفيدتوا اللين دندهني وقالوا مسلمتون ننجدا أصهار رسول الله صلى الله عليه وآله وسلم وركن إيجا رسول ربي جويرياتنا بلسومسي كيسافود إيه بني مصطلقون صدوت رسولات هني صدوت رسولات كمي قربون فناجتشوف نمني مر بلسومسي. Intalta milkiitii tun ta rasuulli rabbii fuudhe. Sababa isiitiin manni 100 bilisoomeeyya. فكانت جويريان تنتات أعظم النساء إذا بير مرا قام بركات على قومها تيسير رتيا. تلك هي غزوة بني المصطلق بإيجاز. تأمد بنتوني دول إلمام مصطلقتي رسول ربي دول جبابنا ليس فيها ما يستغرب، واني قلت غريبة أجائبة لكامتو كل سنجر، لكن وقعت خلالها حادثتان مؤلمتان استغلهما المنافقون لإثارة الفتن والاضطراب في المجتمع الإسلامي وحتى في البيت النبوي. دول بني مصطلقت رسول ربي دوله كان بني مصطلقون خزاعة جدام تراي عرب إسان جأل. بني مصطلقون عرب اللي كفار إسين اتدولني كان فتني كان بوجئني garboota godhatuun injiraa jechuu kenneedhan. Qissaan tuni akkas irraa fudhatte culamaa'iin. Arabni garteetin yoo booji'anillee hin garboonfatamtuu kufriillee haa qabaattu warra jedhu jira jecha san kararraddii godhaa jedhan. Ammoo silaa fedhii isaaniitiin muslimtoonni bilisoomsan malee warra kanatti fayyadatuu hin danda'an garbummaan dhiisanii. Kanaafuu arabni illee yoo kuffaarte booji'anii si garboonfatu warri muslimtoota ima jiraatu qissaa tanarraa fudhatan. Wallaahu a'lam. Qissaan tuni banii Mustaliq akkana lollisi wanni ajaa'ibaallee homaa keessa hin jirtu, laakiin waqa'at khilaalaha haa jennu ammoo duula banii Mustaliq kana keessatti waa argaman jedhan. Haadisataani waa lamatu argame mu'limataani ta akkaan nama laalessitu. دولة بني مصطلقتي رسول ربي دولة كان كيستي عليه الصلاة والسلام حادثتان ولما أرقمي مؤلمتان كان ملالستويا استغلهما المنافقون ولما كان ذاك منافقتون بؤابو فتن لإثارة الفتن بلا سوسو والاضطراب أم بقرتي دايسو في المجتمع الإسلامي جماعة إسلاما فولي قلي جراتو كان دايسو في سان سوسو ولما أرجمني ولما كأرجم كان كيسا منافقتون بوابوفت. وحتى في البيت النبوي حاجة قرتيتني من رسوله ور رسوله كيسة تنبهو جان حاجة ور رسوله تنبهو يجون حاجة ور رسوله اللي مقابل ليس منافقتون نقافس. قصان كندفاجت يا ربي. ولما تأرجمه دول بني مصطلق كان كيسة لتشو كان ملالستو كمنافقتون اللي سنكيسة بؤابو فتن فتنة فجاسوا في النيم. الأولى ولمن كاف بني مصطلقت دولا أرقم تدراه قول رأس المنافقين لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل. ولمن دولة نكيسة أرقم تنمى لالسترى كدراه قول رأس المنافقين دبي متى منافق توتا دبته tokkoya munaafiqtoota Madiinaa keessatti argaman mataan isaanii een Abdillah ibn Ubay ibn Saluul ka munaafiqummaa masaniin du'e san waan lamaan duula tana keessatti argamta nama laalessiturraa ka duraa haasawa namicha saniiti. Maal haasaye? La'in rajacnaa jedhe laal wallaahi yoo deebinee duula banii Mustaliq ta keessa jirru tanarraa gara Madiinaa yoo deebin la'in rajacnaa inka kataabar munaafiqtoota kakuun isaanii waan ta'e jedhe Rabbiin duraanu akka namni waan ta'eef dura qabee waraanaan isirraa dhoobu akkas kakuu if duraan deemanii kanaan nama isirraa dhooggan muslima fakkeessanii akka Rabbiin jedhe. Maal jedhe duuba Abdillah ibn Ubay ibn Saluul la'in rajacnaa wallaahi yoo deebin duula ilmaan Mustaliqiit duulle tanarraa ila almadiina دولا جرى لا إن الله رسول وجين دولا في منافقة متى قاف دولا هدو والإنجرة إن دولا هدو رسول وجين جرى ما جلدوب والله يو دولا تنكيس أقرى مدينة قال لا يخرجن إن با سيد الأعز والرجبون نهي ور درجات منها مدينة را الأذل والرجال سيون وجيات من قرتني رسول الصحابة بانا بس warri inni jaleedhuun rasuulaaf sahaaba. Nuhiin jaboon kun warri irree qabu kun warra jalee warra gad aanaa san Nabi Muhammadiif sahaabaa baanaa bar yoo nu Madiinaa hin baasin hin gartanii jedhee kakateedha. Duula Banii Musxaliq keessatti waa lama argame ta nama laalessitu jennee takka haasawa namicha kanaa. Sababaan inni kana jedhuuf maal? Abdullah ibn Ubay ibn Salul wanni kana jedhuuf وسبب ذلك أن رجلا من حلفاء المهاجرين وآخر من حلفاء الأنصار ازدحما على ماء المريسيع، فضرب المهاجري الأنصاري، فقال الأنصاري يا للأنصار، وقال المهاجري يا للمهاجرين. واجتمع ناس من الطرفين، فبادرهم رسول الله صلى الله عليه وآله وسلم وقال: أبي دعوى الجاهلية وأنا بين أظهركم، دعوها فإنها منتنة. فعاد الناس إلى رشدهم ورجعوا. وسبب ذلك سببان عبد الله بن أبي بن سلول كل يودول بني مصطلق سنرى غير مدينة ديبن نهين جبون كن ورجليسا مدينة إياهنا سببان جديف أن رجلا نمج من حلفاء الأنصار أنصار والقبة تكتو نمج أنصار الراتي تكتو وآخر من حلفاء المهاجرين نمج غرتي مهاجرتوت الراتي تكتو وآخر أما لنا برا من حلفاء الأنصار كأنصار الراتهتو ازدحما وركبتي أنجرت اللمان تكو أنصار الرأي تكو مهاجرتوت الرأي على ماء المريسيع بشام مريسيع جدام كبني مصطلق الرقبة كان الرت والركسا ويتوركسا فضرب المهاجري الأنصارية كمهاجراكن مكة بي براتي أبي يسار هجرة به مدينة قال كانتو كأنصارا كانت هيجا عبد الله بن أبي بن سلول الله ورم مدينة الرأي برين الله أنصار مكيسا لكاوما أنصار دقاتي متمو كمهاجرا كأنصارا هيجنانين عبد الله بن أبي بن سلول نميك أنصارا كور مدينة تيري أكمنا مكينة أو وري على قاله يدم قرتو دبيتنا مبدا قالتون وري على قاله أكمنا مكينة كمدينة كيستي دلتي قدتي دوايا أم لمان سلا جري لمان هما ولنقوتو بريسا إدوتنا بوئي فتنة وممالي جري لمان هما ولنقودن نمني أكنا يتني فيغا أما اللين دفم قلت وري على قاله كم ورك إننا كان قدان ومنافقتون دران جدان كن وري ربي أماني هو أبوليا لفلي ولين قبان أكنا موكنا بكا فئي وليتي هادوه نما على دوفه قلت ويجوني ننجر تك دبي منافقتون دبتان ربي ورا غرفم نواتاي وري ربي أماني قصة فئي هاتو هاتو فئي هاتو bayarra haga dhiyaatti lafallee walii qaban jechuudha tokko isaan rabbii warra dhugaanu haa taa'isu duuba wayta kana faqaala al-ansaariyyu ka ansaaraa ka dhawame jedhe maal jedhe yaa lal ansaar ansaaranaa birmadha namicha muhaajiraan na dhahee jedhe وقال المهاجري كمهاجر اللين جد يا للمهاجرين مهاجرنا برمدا ورغداني مدينة قال كاك خيانا برمدا نمچ انصارا تو كنا دهه جده كن الله غرتا وان دركت هي دوكته ديبيت ادو رسول الله بكيس يجرو عليه الصلاة والسلام. واجتمع ناس من الطرفين جهالة شراون من والقاي انصار اللين دفه كمهاجر اللين دفه تكم غراده ولتين غورته فبادرهم رسول الله صلى الله عليه وآله وسلم رسول الله كانت تعريفته وقال جل أبي دعوى الجاهلية لالا بويت أوام ما أديبستني الرسول. والمراد بالدعوة النداء أبي دعوى الجاهلية يعني بنداء الجاهلية ها لالا بويت أوام ما نموغ سيفيت لالبته ولكأن سندرتني وأنا بين أظهركم أدو أن جدوتي سنجر رسول ربي عليه الصلاة والسلام دعوها للبوا يتأوامون ما كان مو قسيفيت للبتو كان إيسا فإنها منتنة للبني أوامون ما كنت إروفت وأن أجوفت إلى رسول ربي عليه الصلاة والسلام. نما أنا أجوفت ذنا راغ أماتي دبنت جراكم ولنا وأن أجوفت وأن شرعي إسلاما في أجوفت ونما الشيطان يتورجيس أكم ولا ومن يهن الله فما له من مكرم أقسم نمو قرأت قبا قصة فيتن تاعتي ويتأسياء نمو وما سوابيتا. Amma ciniinnataa namuu maal wali ciniinnatan? Rabbiin isin uume isin qallabuu hin dadhabne, ma wal dadhabda? Namni akkanatti wal dadhabee wal dhiibu ka wali ciniinnatu eessa gaya? Idmee inni garbichumaa ga jiru waa takkatti illee hin bahu jechuudha. Jara na waa fahamnaayyuu Rabbii warra waa fahamu nu haa taa'isu. Aboo yoo milkii feetan waa fahamaa. Karaa sahaabaan deeman deema. Waan gosummaa jedhan badduu tana nurraa dhiisa, Rabbi sodaadha. Waan gosummaa jedhan tana dhiisa. Gosummaan nama garii balleessitee balleessitee yoo namni du'u mana ollaa ka itti aanu bira dabree mana sadaffaa, afraffaa, shanaffaa ka gosa isaatti dhaqee ka himu hin jiru haga amma. As keessa ciisa kun du'allee walitti ni mallaa. Wal dhoysanii nama biyyee jala kaanii biraa deebi'an. Hongoo teessan tun. Tun garteetiin hin guddinnan seeyina hongoo malee. Adoo namni muslimaa hedduun dhagaye janaazaa isaarra nama hagamtu dhaabata sila. Nama namni 40 namni 100 irra dhaabate yoo inni nama tawhiidaa ta'e warra isarra dhaabatee isarratti salaatu sanii kadhaa warri sun isaa kadhatu qeebalee Rabbiin nama sanii araaramu malee nafuu yee Rasuulli Rabbi. Tana mararraa if hongessitanii nama 10n 15n 20n biyyee jala keettanii deebisan. Xiqqeenna jedhama kun wallaalalle ilbahummaa yookaan beekumsa isinitti hin fakkaatin. Wallaahi warra akkanaatu jira. Ka du'a walitti hin himne. Manneen ambaa bira dabranii ka gosaa dhaqanii himan. Eebba gosaa jedhan ammallee guyyaa mara. Eebba gosaa. Eebba Rabbii hin jenne isinuu bakteessitanii maal goona waan isii haasofne. Rabbi baktii keessan nu nyaachisin. Rabbi warra khayrii nu haa taasisu. Kanaaf ummata khayrii taha yaa obboleeyyan. Waan dhoqqee keessa dhadhaabannu tana haa isirraa dhiifnu. Rabbiin nama khayrii nu haa taasisu. Hagamii hagamtu argama wanni akkana. Nama gurguddaa silaa haajii jedhaniin irraa yoo argamtu akkam jettaa laatan ka ka'baa Rabbii qabate. Si ka'baa Rabbii dhaquun kun bari numaa'u dur zamana dur waan jedhan beeytu hajjii lammi'ii hajjii Rabbii jedhan. Wanni sun jirti biyya tan. Hajjii takka lammii fajjanii takka Rabbii fajjanii jedhan duraan. Kuni kijib. Hajjii lammii beeytanii hiriyaa biraan hafnu hiriyaan teenna eega hajjite nulleen hajjinaa takka ta lammii jechuun taan takka eega dullooman ta Rabbii jedhanii ammallee dhaqa. Ta lammii san callaa yoo duute hoo ta Rabbii sana odoon argatin waan akkanaa mara jira yaa akhi. Rabbi ummata khayrii nu haa taasisu mee waa haa barannu. Rabbiin nama khayrii isaa fedhe duraanuu diinaa isa fahamsiisa jedhan. Namni diinaan fahamin ka akkana tatta'u kan gariin ka adoof eega fahameellee didu kan yaa akhii Rabbi sodaadhaa waan tana ifirraa dhiisaa. Aboo Rabbiin isin qabne dhiisaa ifirraa ga'e. Rabbi ummata khayrii nu haa taasisu. Nu marti keenna Aadamirraa waliin uumama. Akkanamoo akkanaan namni tokko tokkorra hin caalu. Sodaa Rabbiitiin yoo taate malee Aadam biyyeerraa uumame. Annaasu ka asnaanil mushxi akka ilkaan fila'ati jedhan namni ilkaan filaa wal dabra. Hagas akkasii wal qixxaa'a. Sodaa Rabbiitiin yoo wal caale malee. Kijiba asirraa dhiifnu. Nu gosa maraa olii gosti akkasii dubra seennan fuutu. Nu maalii minxisoo maalii waan akkanaa ka isin sobdan kana dhiisa. Nasbee teessanii maa taphattan yaa obboleeyyan. Rabbi warra khayrii nu haa taasisu. Martinuu haga tokko ummanni Rabbitti amane martinuu tokko tokkorra hin jiru. Namni anan namarra caala jedhe yoo kijiba isaati sun. Daliila tokkollee ittiin qabu lubbuma isaatiif shayxaanatu kanatti isa ajaje malee. Rabbi warra khayrii nu haa taasisu. Waan munaafiqtoonni jedhan laalaa kun haasawa munaafiqaa kitaabni Rabbii wanni nurratti qara'amuuf maal? Haasawa ambiyoota Rabbii ka mu'mintootaa agarree akka itti hidhan. Ka munaafiqaa ka kuffaaraa agarree akka irraa baqan. Kitaabni kanaaf wanni nurratti qara'amuuf jiran taphaami. Rasuulli duuba alayhi salaatu wassalaam abi da'wa aljaahiliyya. Walmuraadu bidda'wa annidaa. Si gartee lallaba wayta awaamummaa kaaftani wa ana bayna adhurikum haala an jedduu teessan jiru. Wayta awaamummaa namuu gosa isiitti lallabatee wali ka'u. Dacuuhaa dhiisa lallaba wayta awaamummaa fa innahaa muntinaa isiin ajooftu yee Rasuul. Fa innahaa muntinaa. Gosa tiyyaa jechuun muntinaa ta'uu laala waan xirooftu Rasuula Rabbiitu jedhe alayhi salaatu wassalaam. Guyyama tokko afaan gosa tiyyaa jechuun si barateemi si maa wal hin dhageenye nuyiin kun. Mee wal haa dhageenyu obboleeyyan Rabbi khayrii nu haa kennu. Guyyama tokko biyya ambaa deemta bakka gosti tee hin jirre dhayta. Nama tokko Rabbiin sitti sallatee achi si dabaadda. Gosa tiyyaa afaan si baratee mire gosa tiyyaa jetta achi gosti tee achi hin jirtu. Namichi gosa isii yaamatee itti dhiisaa jedhan. Namichi addumatti bilcheessuu malee maal? Hayyee yaa muslima kiyyaa yoo ati jette hoo yaa ayyuhal muslimuun nam tokko sirraa nafu wallahi. Akkanuma akkanaan namichi gosa yaamate. Nu gosa isaatiin itti dhiifna yoo jedhamtes addatee duuta jechuudha. Gosummaa waan isi bu'aa hin qabne ta'uu akkanatti ilaalaa yaa obboleeyyan. Rabbi ummata khayrii nu haa taasisu, sharcii Rabbii haa barannu. فإنها منتنة isiin xirooftu. Maaliin lallabni wayita awaamummaa kun kanamuu gosa isiitti lallaba. والمنتن خبيث, wanni muntina jedhanii sharcii islaamaa keessatti خبيث. والخبيثات للخبيثين jedhe Rabbiin جل وعلا. Rabbi ummata khayrii nu haa taasisu. Rasuulli laalama دعوها دعوها, kuni maal ajaj? Lallaba wayita awaamummaa dhiisuutti ajaje rasuulli Rabbi. Ajajni rasuulaa gadi dhufe waajibummaa farada jedhan, dhiisuun isii waajiba jechuu. دعوها وهذا أمر. فعاد الناس, rasuulli akkana jennaan biyyi dacha إلى رشدهم, qajeeluma ifii deebi'an, amma lallaba awaamummaa dhiisanii ورجعوا firraa deebi'aniya. Sababaan Abdillah ibn Ubay ibn Saluul لئن رجعنا إلى المدينة inni jedheef kanaafiya. Eenyu dhukkubsatee akkana jedhanni wayita kanam? Namicha ansaaraa ka muhaajirtichi dhayesan. وكانت جماعة من المنافقين قد خرجت في هذه الغزوة. وكانت تاتيجر مال انت لدن نارين ربي جرايس yoo akkanaanuu nu keessaa ka cuunfamtu taate, akkanaanu Rabbi ummata khayrii nu haa taasisu. Akka waa baranneen kun guddannu duratti dabarruuf malee wal jibbaaf akkana waliin hin jennu. Rabbumatu qalbii teenna beeka. Hin aarin obboleeyyan. وكانت تاتيجرت جماعة من المنافقين, جماعة منافق توتا الراتات, قد خرجت كبات تاتي في هذه الغزوة, دول بني مصطلق تنا كيست رسول وجين باتي يا جماعة منافقة لم تخرج من قبل, كأتش درا به الرسول وجين. ومعهم رئيسهم عبد الله بن أبي. ومعهم ور منافقة كقافس دولة سنة كيس جر وجين متى إسانيد لجر عبد الله بن أبي. فلما بلغه الخبر, عبد الله بن أبي بن سلول كان وقم أودون جيت, استشاط غضبا, إن دلني فنان سابقه فيدا. Namicha beeyta muhaajiraatu namicha ansaaraa dhahe jechuun kun isa geettee jennaan akka ajaa'ibaat dallan. وقال أو قد فعلوها, dalaganii nama keenya dha'uu san dalaganii, nutti wal yaamuu san dalaganii. Eenyu jedham? Abdallah ibn Ubay ibn Salul. سبحان الله. قد نافرونا وكاثرونا في بلادنا, biyya teenya keessatti nuun doggomanii, gurmuu nurra heddummaatu, duniyaa nurra heddummaatu fedhaniini. في بلادنا, biyya teenya keessatti. والله ما عدنا وجلابيب قريش هذه إلا كما قال الأول: سمن كلبك يأكلك. والله ربي كخدين أما اللي يسجل. ما عدنا وجلابيب قريش هذه, جلابيب قريش تنبير دبرو يود أبنيمية. جلابيب يجون قرتيتين إنما نما جل ديمو يجو يا دمران نساتي. إلا كما قال الأول, dubbiin tuni akka tokkollee hin taane jedhe, akka namichi duraan makmaake malee, akka namichi waa makmaaku dur jedhe sun dubbiin warri kun nutti dalage biyya galee. Namichi makmaaku maal jedhu? Rabbi makmaayisa daliila kennan godhin jira. Namni Rabbitti amane kitaaba Rabbii barataa, kitaaba Rabbii daliila godhata. Maanguddoon teena dubbii takka yoo dubbattu, wanni dubbii san isiin gajjabeessituun maal? Makmaayisa waan isiin qaraate kanare. Kitaaba eenyu haa qara'u? Dubbii takka, wanni silaa dubbii takka yoo dubbatte, wanni dubbii san dhuga oomsituun ati isii gadi qabduun maal? Qur'aana, hadiisa. Silaa Rabbii warra baratee kanaan jabeeffatu nu haa taa'isu. Dubbiin takka yoo afaanii nu baate, nu maal irratti inna daliil? Makmaayisa. Kanallee suutuma irraa haa deemnu. Waan gartee kabajaa agas mara faarfama qabuu miti wanni kun duuba. أيها الإخوة والأخوات, akkana jedhee namichi kun maal jedhe? Dubbii warra kanaan taane jedhe, akka dubbii namicha asiin dura jedhee malee: سمن كلبك يأكلك, saree kee jabaadhu gabbisi, deebi'ee sima haa nyaatu, akka namicha asiin duraa jedhee. Gabbifnee lafa teenna galchinee nyaachifnee amma nu nyaatanii deebi'anii jechuu isaati. Warra kamiin akkana jedha Abdillah ibn Ubayy? Muhaajirtootaan akkana jedha عليه لعنة الله. سمن كلبك, saree kee gabbisi, يأكلك, deebi'ee sima haa nyaatu. أما والله jedhe, dhagayaa dhagayaa jedhe. أما بمعنى ألا. والله Rabbiin kadhe, لئن رجعنا إلى المدينة, yoo duula sana keessaa gara Madiinaa dachaane, ليخرجن الأعز منها الأذل, nuhin jaboon warri ol aanuun kun warra jaleessa yoo nu Madiinaa yaasin. Warra quufee nama kenna dhaanu kana Nabi Muhammadiif sahaabaa baanaa bar warra hijiraa bahee achitti gala. Subhaanallah. Araada ni fedhe jedhan Abdullah ibn Ubayy ibn Saluul kun, araada ni fedhe bil a'azzi, warra jaboo jedhe sanitti, nafsahu, lubbuu isii baana jedhan. Wabil adhalli, warra jalee baanutti ammoo, warra jalee jedhuun sanoo Rasuulallah sallallahu alaihi wa alihi wasallam, rasuula Rabbii itti baane jalee sanitti. Alciyaadu billaah, rasuulaan jalee jechuu sanirraa Rabbii keenyatti maganfanne nuti. وأخذ يدبر لذلك الفتن، كانت فتنة ككاسوتي سينم، حتى قال هجا تك لرفقائه والرواهلتوت إساتي: هذا ما فعلتم بأنفسكم، isintu fi dalage. ها ما ganda keessanii galchitan dura isintu fi dalage. Warri isin dhaanuu kana waan isin fi dalagdan haga warra isaatiin jedhe. أحللتم بلادكم، biyya teessan keessa qubsiiftanii، وقاسمتموهم أموالكم، duniyaa teessan qooddanii fi isintu fi dalagaa isin dhaantu akkana jedha Abdullah ibn Ubay ibn Salul عليه لعنة الله. أما والله، Rabbiin kakadhee jedhan، لو أمسكتم عنهم، adoo nafaqaa itti guurtan tana irraa qabdanii، لتحولوا إلى غير داركم، biyya biraatti silaa isin irraa ka'an. Tola itti ooltan kana, duniyaa itti kennitan tana adoo irraa qabdanii, biyya biraatti isin godaanaami. Warri kun kana haasayeedha. Wanni nama laalessaa ta duula Banii Musxaliq keessatti argamte takka tan. وكان معهم حينما قال ما قال شاب مؤمن قوي الإيمان، زيد بن أرقم رضي الله تعالى عنه. وكان tahee jira معهم، warra munaafiqaa kana wajjiin، حينما قال، wayta Abdullahiin jedhe، ما قال، waan jedhe kana، شاب مؤمن، dardara mu'minaa tokkotu jara tana wajjiin jira، قوي الإيمان، ka iimaan isaa jaba'a. Eenyunni? زيد بن أرقم، زيد ilma Arqam ka jedhamu. لم يصبر على هذا الهراء، yaa'ii isaanii tanarratti obsuu dadhabe. هراء yaa'ii waan afaan isaanii keessaa yaa'aa tan irra sabbaruu dadhabee، حتى أبلغ الخبر رسول الله صلى الله عليه وآله وسلم، oduu tana fuudhee rasuula Rabbiitti geesse. فدعا عليه الصلاة والسلام ابن أبي، رسول عبد الله بن أبي كان يامت، وسأله، gaafate، عن ذلك، maa akkas jette? Maa nu arrabsite? Fitnaa maa kaaftaa? Jedhee rasuulli yaame. فحلف أنه لم يقل شيئا مما بلغه. والله، بالله، تالله، waan si gaye kasir narraa sitti himan sanan takkallee hin jenne. Kakuun aadaa munaafiqaati, wantee munaafiqaati akkana kakate. فأنزل الله، san keessatti Rabbiin buuse suuraa munaafiqtoota dubbattu san. وفضحه إلى يوم الدين، haga guyyaa qiyaamaatti illee waan inni ittiin fadiihaa ta'u suuraa san keessatti buuse Rabbiin. Waan garteetiin hin qara'amee ayata sana eenyu fedhan Abdallah ibn Ubayyiiti bara namni guyyaa qiyaamaatti waan akkasii Rabbiin buuse جل وعلا. وكان ابن هذا المنافق واسمه أيضا عبد الله مؤمنا خالصا. سبحان الله. وكان tahee jira، أيها الإخوة والأخوات، ابن هذا المنافق، ilmi namicha munaafiqticha kana ammoo, ilmi Abdillah ibn Ubayyi kana, maqaan ilma isaallee Abdillahi, ka abbaallee Abdillahi, Abdillahi ibn Abdillahi ibn Ubayy ibn Salul yaani. Ilmi namicha munaafiqticha kana ammoo Abdillahi ka jedhamu مؤمنا خالصا، mu'mina qulqulluu tokko jira jedhan. Ilmi isaa ammoo wanni rasuulli Rabbi Abdallah ibn Ubayyi kana dhabuufuu gurbama kana fa'aafi jedhan. Kana nurraa qalbiin hammaatti silaa dhiirti karaarraa isa qabdu hin dhabamne bar nama munaafiqticha kana. الله أكبر. Rabbiin ol aanire يخرج الحي، mu'mina jiraa baasaami، من الميت، munaafiqa du'aarra. Ilma ajaa'ibaa Rabbi irraa baase. Gurbaan kun maal dalage duuba? Dubbiin abbaan isaa rasuulaan jedhe tun isa laalessitee innaan، فوقف على نقب المدينة، amba dura galee karaa Madiinaa seensurra dhaabateedha. مستلا سيفه، guraadee isaa qola keessaa baasee dhaabate. Maal eegammachi dhaabate? Abbaa isaa kana eega ka rasuulaan akkana jedhe. وقال لأبيه رأس المنافقين، wayta abbaan isaa Madiinaa seenuuf dhufe, mataan munaafiqtootaa kun wayta inni Madiinaa seenuuf dhufe maal jedheen ilmi isaa Abdillahiin? والله لا تجوز من ها هنا حتى يأذن لك رسول الله صلى الله عليه وآله وسلم. Karaa kanan dabarsu jedheen akka rasuulli Rabbi idnii fi godhutti. Guraadee baafate qola keessa. فإنه العزيز وأنت الذليل، والآن رسول ربي jaleen sihi. Ilma isaa tokko dheedhaanii bar. الحمد لله رب العالمين. وبلغ ذلك رسول الله صلى الله عليه وآله وسلم. قربان كن أباي في ألد دوغون كن رسول قايا بيت علم سا عبد الله دوغ جار حق إذني قلت يا رسول الله فأرسل إليه أي أذن له. رسول الترجع إذني قولي فاسين وما إليه رسول رحمة قبي سبحان الله. فخلى سبيله وقزين قربان ترى قريلا الله المستعان. وبهذه الحكمة حكمة رسول ربي دلق تنان أكت إنما قبني سبته حكمة تنان انتهت هذه الفتنة فتنة سنة الآمتين. الحمد لله رب العالمين. والنزول بني مصطلق كيست أرقما كنما لا لسالما إني تكتنايو. الحادثة الثانية تلمو أمو قول المنافقين بالإفك. منافق سوني كجيبا عائشة ركايو دولو متنا كيست حق من رسولات بوت الرسسانية النمي ريهو سنتنا لما فاقن بالإفك. الإفك هو أسوأ أنواع الكذب. الإفك هو أسوأ أنواع الكذب. إفك يجون قصوتا كجيبا كيسا إرفكتا إذا أكربين قرآن كيسا إن الذين جاءوا هيا بالإفك عصبة منكم أكربين جل وعلا. وحديث ذلك أن النبي صلى الله عليه وآله وسلم نزل في عودته من تلك الغزوة منزلا حين دنا من المدينة. وحديث ذلك أدون دبي سنية كم يويت بعائشة منافقون مقابل ليسوا رسول ربي عليه الصلاة والسلام نزل إنكبتيا في عودته من تلك الغزوة وتدول بني مصطلق تنرى جرى مدينة أديبئو منزلا بكتك قبتيا حين دنا من المدينة وتمدينات دياته قبة رسول ربي دول بني مصطلق تنرى ديبئ مدينة وتديات قبة. ثم آذن بالرحيل ليلا. ثم آذن إيقنا إن بيسس بالرحيل في أن ليلا الكنتو فأدى أقولنه إن قال لا يريد رسول اللبسيس. وكانت معه عائشة رضي الله تعالى عنها. قال فدول بني مصطلق كان فدول نيجي سنيدي بأن كان عائشة والجنجر. فخرجت لحاجتها حقا قرتي رسول ربي في أدى أنجدين يوكا إيقومين جديسين حاجة أتشباتي على جرانيمي بكا قبتي تنرى ويترسول في أدى مدينة سيدنا أنبان جده عائشة تم رسول ربي برجلتون هجا أتشبات هجانا مان ديتني ميري هجا قرتي بولي وأنا كزيتي فأتشباتي رضي الله تعالى عنها. هقيسين قرتيتين إنك أتش ترتي ديبتو ور فئتي قاسة دبريش رسولا في جيش نسال دبرتي زمانة سنچينو كيست ديماني چينو يچون كم منقال الرت في أني ديماني منقال الرت في أن دبرتين كيسة تيت يو فئتي كيسة چيفت قوايا جها مرانتو سنچينو يداني كان كيسة في أني واني چين ديماني چينو كانو يتولفوداني قال يجير رخايان وان عايشان كيسة جرتسيان حقس مران نفا قدان قبضو إن ألفاتو كيسما جرتي أني إرى كاياني تفر دفرة عائشة إيسات الله المستعان. فلما رجعت هقا ديبت عائشة بك حجادة دايت سنة هقا ديبت بك قبتيت التمست صدرها كان قم يفككفت فرأت أنها فقدت عقدها سندريسني وكاجلنت ينجرت وقرته أبو بكر سنتين الرابدون قلت فرجعت تلتمسه في الموضع الذي فقدته فيه حتى وجدته ويتفر أبده بك سنيد ديبتي برباديرا. وارتحل الجيش ويتكن جيشين في أتيدبر وحملوا قال الرفت أن هودجها جنويسي على بعيرها قالوا مسير ركاني ديمانين ظنا منهم أنها في كيس جرتيس يعني ولم ينكروا ورثوا نجيب نجر خفة الهودج شنون كن ألفاتو أبو لكونهم جماعة إسان اللي نم هدوري سيوني كم نتن ألفان نمني نو كيس جرال لين جنة ونت ألفاتو أبو عائشة اللي نما نفن قبدو نو اللي نم هدو كانوا ما نت ألفاتو أبو مالي لك كيس ما جرتي يعني قال الركايني في الرأيان ولكونها خفيفة نفني سلتوتش. ورجعت عائشة إلى منازلهم عائشة ويتكان غرم قبتي ثاني ويترفتو فلم تجد أحدا نمني توك أتشنجر لفتي مدينة رفقو غرم هاديمتو يسيل لين انت لتكو إلى غني سيتكو فقعدت هناك أجمت يتنبكم قبتيسا على أنهم سيفقدونها فيرجعون يوم من سنكيسا ندبا. Ifiinuu deebi'an. Yoo bakka tana an deemellee bakka tana na barbaadanii eegala addaan banna asumatti haa eeguu jettee achuma teetteedhan. Mana keessaa yoo na dhabe warri nu hin deebi'a mana gaalarratti fe'anii beeku. فيرجعون في طلبها إلى هذا المكان فغلبت عيناها حتى نامت. الله أكبر. أدو يسين تيتو إلتي سين جفتيت ما رفتي لنا عائشة رضي الله تعالى عنها انت لتكو يسين قافس. وكان أحد الصحابة وهو صفوان بن المعطل السلمي رضي الله تعالى عنه قد بات من وراء الجيش وكان تهاجر. قافنة قصان كن دولا كم كيسة ينبت دولة بني مصطلق دقتنا. وكان تهاجر أحد الصحابة فكون صحابة نبيه صفوان بن المعطل خير أنين كبني سليم الراتي تكتو صفوان جأنين رضي الله عنه قد بات من وراء الجيش. الجيش دوب بولاير أن آدم يساتو نمنكن يو جيشين الرأس بولو نكون وكا كتماتنا عن ألا كلا سن بولاير الديسة ما كانت هنمنكن ganama bakka jeeshiin bule kanarra dhufe halankee qalqalloo wayaa waan namni gate kana fe'ee deemaa jedhan sahaabaa duubaan deema inni radiyallahu ta'ala an. Warri gariin ammoo hirriiba guddataa hirriibumaan babiraa hambisallee warri jedhuun jira wallahu a'lam. Jeeshii duuba bule duuba namni kuneen Safwaan ibn al-Mu'attal dhiirti yoo ganama hirriibni isii injifatullee halkan dhaabataa bultii beek akkanaanii miti dalagaa qabdi. وكان كثير النوم كنوا هريبة قدتها إلى النمنكم فلم يستيقظ إلا مؤخرا عم بدوب ملين دمين فسلك سبيل الجيش كلا جيشين الردفان إرد فرنسان الردف دوبا فلما تقدم وكما درد ديمي بك أم بك بتجاه رأى سواد إنسان نائم ذات نمرفو كان إلى الترك نمرفو كأني أرجفونه عائشة رضي الله تعالى عنها. فلما قرب منه وقذات نماك أرجسني دياته عرف أنها عائشة. عائشة توبيك الدور هجا حجاب نبوئن هجا دبرتين إيرراها حجبته جتون نبوئن وان إسيبيكو أما أرجعنا نبيك لأنه كان رآها قبل الحجاب حجابا در بيك أيضا. فقال إنا لله وإنا إليه راجعون. وإن جاءت عائشة أرجع سبحان الله إنا لله توني كلمة ويتمالي جدا كلمة ويتمصيبة جدا. عائشة نسيتي قتمتي برادي ممكن مصيبة يتشويسان زوجة رسول الله صلى الله عليه وآله وسلم تنيتي نبيتي مياجرة لم يقل كلمة غير ذلك دبيتنا ملي وتكن دبني نميتشكم سبحان الله. إنما كان عائشة مقابل ليسو تيتي منافق تونيم الله المستعان. واستيقظت عائشة رضي الله عنها بسماع صوته عائشة لنكم كيساكا إنا لله وإنا إليه راجعون. صفوان بن المعطل جرو كان دقيتك وان كان دميت فخمرت وجهها بجلبابها ويتدميته فخمرت وجهها فولا يثير ويفتر بجلبابها جلباب إسيتين صفواني كان الرهجبته إسيت خمرت وجهها وبدأ فولا يثير ويفتر بجلبابها جلباب إسيتين رضي الله تعالى عنها. وقرب صفوان راحلته ويتكن قالان دي متى قال برت ديس وأناخها قال كيف سيفي حركر إجته قال كسين ولنكان حركر إجتنين فركبت عائشة ويتكن يابته وأمسك هو زمام الناقة هقانك أبين يمشي أمامها مسكان جان درة ديمان إفدوبا لننكن إفدورا لننكن قال هقانك أبيتي سين قال الرجل تيكسد ديميني مدينة دينقل رضي الله تعالى عنه. صفوان ابن المعطل الذكواني ثم السلمي رضي الله تعالى عنه وبدأ دبليتا حتى وصل إلى الجيش هقلوا التوتة برانقوت عائشة فولها قوقته كان الرمال فلان فخمرت وجهها بجلبابها وأن الرافضة نقام دبيكا دبرتين فولها قوقون واجب آيات القرآن الرافع أمتيتشو فولها كان قرتيتين كجلبابها نقوقون واجب يومتي والرئي أجر عائشة ما قويتري واجبا يدانكن ربي إنه أكون نمسيسو ولا يبدين زينتهن بريدهم إساني أكم ملكفني أك ربين جر زينان دبرتي دا فول وهم نازلون جيش قبة الران فدوبة في نهر الظهيرة ويتأراد أيضا. ولما رأى ذلك عدو الله ابن أبي وجد متنفسا. من كرب النفاق والحقد. ولما رأى ذلك حكم إساء قال مسكيني ديمون أرجه عدوك ربي عبد الله بن أبي وجد متنفسا هفور بافنا ري فرقتري من كرب النفاق. إنك منافق أمة تقوم كيس إسجرت الرا جرى هفور بافتون جرى وها سور ري فرقتري والحق جب إسلام جبورة فاتهمها في بالفجور زنا دان عائشة شكير أويتكن إفكا وزورا كجبرة مالجدان فجر بها ورب الكعبة ربي كعبات كفد زنا تدلقي في دلالة. سبحان الله، إنا لله وإنا إليه راجعون. والله هذا بهتان عظيم. كوني سكبك جيب قدار والله أدو عائشة الراوني أكسيك أرقمت تاتي ربين سلانيتي نبي محمد سين قلوا بس أكنا موكنا ربين قرتي أزلت أدو وان أؤمن أدو إسين أؤمنوا أدو نن أؤمنوا وان نمرر أرقم وان ندلب نبيك من ربين واني أكنا إرى أرقم أدو در بيكي جراتي نيتي نبي محمد سين قلوا سلا والله واني شكيران أرقم كلمان قرتي صفوانين كن دبت اللي ويتسي أرقمات إنا لله وإنا إليه راجعون. هقس مالي يومان دبت رضي الله تعالى عنه. وأخذني سينينا يستحكي ذلك كان أديسوسي ويستوشيه فجاسوت ويجمعه ويفرقه دبين مرة وقوري منافق توتا كيسار رام باقو دايران دبيتا ويشيعه من الذين يحبون أن تشيع الفاحشة إلى آخر الآية ويذيعه فجاسوسي. وكان أصحابه يتقربون به إليه وكانت أي أصحابه وهلتون عبد الله كان يتقربون به كان سديا سنجرا ودولك بنيه. فلما قدموا المدينة حق مدينة قالن أفاضوا فيه بي كان اتسين الرئ يقدول لي قاله هيكة فجأسوا سينغان بكيسا حتى خدع عدد من المؤمنين حقا قرتي دبيتنا صبا متكا مؤمن توتا كيسان لنمني هدون أمبنا دبين تندوغا متايتي يا نمني قرين جي. سبحان الله. حتى خدع حقا قرتي دقم صبمو عدد من المؤمنين لكوسهم مؤمن توتا الراتين نمني هدون كأكا قرتي حمنا الآفة رضي الله تعالى عنه كأكا حسان بن ثابت رضي الله تعالى عنه كأكا مصطح ابن أثاثة وركنين تدبي منافقا كان دقم. ومرضت عائشة رضي الله عنها حين قدمت المدينة. عائشة وتدولة نرى مدينة قال أنتو كبستي دبي كان الرأيمتي كان يسيني نون تقين إيك ركبهم برا ربين ترك. وطال مرضها نحو شهر ركبني سيكون إن ديرتي قباتي تكايرا. فكانت المدينة تموج بقول أهل الإفك مدينة دنبلين مدينة كيسا ديمو يومال جيتشورك جيبا كان ويتسان تموج يجون إن دنبليتي كان وهي لا تعلم شيئا عائشة وتكبان قبل. وإنما كان يريبها أنها لم تكن ترى اللطف الذي كانت تراه من رسول الله صلى الله عليه وآله وسلم حين تشتكي. وإنما كان يريبها والنسي شكتي سامو عائشة دبيتنا لقي النوا شكتي أنها لم تكن ترى اللطف لكن رسول الرانجرت ويدان كان يسي شكتيس الذي كانت تراه لكن درانجرت من رسول الله رسول الله عليه الصلاة والسلام حين تشتكي درويت يسيد كبسة اتلافي رسول ربي خدمي آبتان سر رسول الرادب واني أن كان رسول الرادب مالي مالك أرقام لكن كان رسول الرادب وفواها شكتوا ملي وان بران تقي النبي عائشة رضي الله تعالى عنها. فكان عليه الصلاة والسلام رسول الله يدخل عليها من يسنجر تتم ألسينه فيسلم سلام قرأه ويقول كيف تيكم ويقول جل كيف كم جرت تيكم إشين تيسنسون إشين كم جرت يليج الله بها الرسول عليه الصلاة والسلام. ثم يرجع براغ الدبئة ولا يجلس عندها برنتاوي الرسول ربي عليه الصلاة والسلام. سبحان الله رسول الله أدوف جاتنا دقائي بيرس هقسم يدي براغ بها الرسول ربي عليه الصلاة والسلام. وكان عليه الصلاة والسلام طوال هذه الفترة ساكتا لا يتكلم. رسول ربي تاي طوال هذه الفترة زمن دير توتا فارك جبات بيتنا مدينة كيس فجأة ساكتا إزيد مدينة لا يتكلم من دبته. فلما استلبس الوحي حكم وحيين تره وحيين دبيتنا أدي سويتشو رقاته كجبته وحيين برايتهم ببو آبيك دبيتنا كيست وحيين بو وحيين تره جنان طويلا زمن ديرا استشار أصحابه. ويتكن أصحابا مرئة رسول ربي عليه الصلاة والسلام. جرنا عائشة الراوانا كنا هاسواني هاسوا كنا جرا كم تان. فأشار علي بن أبي طالب بفراقها تلويحا. فأشار رسول الرد أكيكدا علي بن أبي طالب بفراقها يدين الدام به تلويحا أكي سمان يا إن اللين دبني ما الجد. والنساء سواها كثير يا رسول الله ولم يضيق الله عليك. بير سيما لله الدمجرة ربين ستن بتفني حقن ما يريد أنا ليش جتون كم لم أدام بها في الرقبة جتوني عائشة دبي تنا قبته حق علي دوت علي ندب فني أنا كده حق دوتي أدام قال جرا لكيو سبحان الله. وأشار أسامة المزيدي هو إن أكيك أسامة لين وغيره نمني برا بإمساكها قبل إيراني يا رسول الله أهلك ولا نعلم عليهم إلا خيرا. عائشة والركيت خيري ملين تكت بين عائشة يدي ورفون كاك أسامة علي بن أبي طالب دعاء دمه وأنها كالتبر الخالص يعني الرسول وأنها عائشة كالتبر أكوركي الخالص كل يعني وركي أو وارتن تقل عائشة نكسي كل وتكن قبض يا رسول. فقام صلى الله عليه وآله وسلم ويتكان رسول ربي الآبة على المنبر منبر واستعذر من رجل بلغ أذاه في أهله. عذري برباد من رجل نمي كنر عبد الله بن أبي بلغ أذاه في أهله كركون إساء ور رسولا جيس الليسين نما كنر عذري برباد رسول عذري بربادنا كم جرى كان نما كان عبد الله كان يو أني قطع إنه النبيك رسول لدغماف قطع نما كان نمي ما كان وابلس نمني نانجد وين نابيك يو أنما كان قطع اللي عذري بربادون كان. وكانت الإشارة إلى عبد الله بن أبي عبد الله بن أبي جنمنهم. فأظهر سيد الأوسي رغبته في قتله حي أوسي تكمال رسولها أجيف من الشكان. فأخذت الحمية سيد الخزرج عبد الله بن أبي بن خزرج الرأي كما جيف تنجري هنا وسيسات عبد الله لأن ابن أبي كان منه عبد الله بن أبي خزرج الرأي كنا كدد. فتساور الحيان أوسي في خزرج وشكات منافق الراكرا كرتا هو الرسول ركب كون كاين أجيفنا ها أدور كي سنتي وي أجيف تاري أم بتي سنتو دبي إننا أجيف هاي سايا كون اللي نمني هو هجم دلقي يا جرن فتنة وسلي ولبوس حتى خفضهم رسول الله صلى الله عليه وآله وسلم. فتساور الحيان ولدت تالا هجا رسول ربي الإسيسة يدوني عائشة نجنا وتكن دقين أنا الله أكبر. وخرجت عائشة رضي الله تعالى عنها ذلك اليوم لحاجتها ليلى. وخرجت عائشة نباتي الأنبياء كانت بي دبي سيتنا دبي إسين جدا إسين شكا تنا كيزت بي ولا لا قلت وياسا هل كان هجأ أفباته هذا مصطح وجين مصطح واني فيها سيسان إسي وجين هذا مصطح وجين ألفاتيا. وكانت نقهت من المرض إكو دبي سنرى قبلت تجرتي الراوية تجرتي هذا مصطح وجين هل كان باتدوب. ومعها أم مصطح فعثرت في مرطها هاتي مصطحتون فعثرت مجوجات في مرطها ويا مرتفتي ديم تجيزت ويا ميلك أبي مجوجات فدعت على ابنها مصطح تعس مصطح يتويت مجوجات برتي يوم مجوجات يو هركالة فبو أنواع التيمي أكثر ويتمجوجات كان مصطح بدت مش عايزي بانتي مصطح بد. فاستنكرت ذلك عائشة تبدي كان أركب قبط مصطحين كواني زيد بتو يوم بيت عائشة أسرت لقوني زيد. فاستنكرت ذلك عائشة أركب أبو مال جته يا نمن يا هذا مصطح قربان كي مصطح كإنها هلاك موتيتون ورقافة بدري جرو مش بدري كيف يبارتها تمالتها. فأخبرتها الخبر يا أنت يتير شرت هات مصطح دو يا استقد توتن وان سنجد نوقبا قبدوت وأن ابنها ممن يقول بقولهم مجانك يلينا موان سناسا الرأي بريتين وان كم عائشة الريف لقيتكم رضي الله تعالى عنها وان كم سيتا كثا كثيرا ندات وان دقين منافقون مقاسف اللي جتي مدينة كيسا وانا كانت ديما وانا كانت ديما واني مستحين كي يبدأ انجدوا فإن اللي دبيسا كيسا جرا والرها سير الرأي سبحان الله. فرجعت عائشة عائشة ويتكن جرى منادي بيته فاستأذنت رسول الله صلى الله عليه وآله وسلم. رسول إذني قافت ورها أبا دقوف أدب لا أدب شريعة. dubartiin takka ta dhiirsa qabdu iznii dhiirsaatiin malee mana haadha abbaa isii dhaquu hin dandeettu gaaya mana biraa dhiisi. Rasuula rabbii irraa iznii barbaaddee mana abbaa isiitti akka deemtu bartanii teennallee rabbiin sharcii haa barsiisu akkanatti. Bal adoo haadha abbaan isii du'anii dhaquu hin dandeettudha yoo dhiirsi iznii hin godhiniif. Hayxi dhiirsaa kan niitiirra jiru haqa xiqqoo miti. Kanaaf rabbiin jalla wacalaa dubartii takka yoo abbaan isii yookaa obboleessi isii yookaa haati isii yookaa ilmi isii yoo irraa du'e bultii sadi callaa gufuftii jedhan. Bultii sadi callaa hazantu jechuu afaan isin beeytanis. Yoo dhiirsa ta'e hoo hayyee baatii 4 fi bultii 10 jedhan dhiirsaaf. Hayxi dhiirsaa ka dhiirsi dubartii isii irraa qabu waan xiqqoo miti yaa obboleeyyan. Rabbii warra gorfamu haa taa'isu. Idni nama gaafatuun jira? Allahu almusta'an. وأتت أبويها إذن رسول قافتي من هذا أبا إشي لأيت دوف. فلما تأكد لديها الخبر ويتكن هذا الرأودي مالي وني نمني هاسوكن يا هذا يا عائشان هذا في قافتي لأيته هاتي ما جتي يا بنية هوني على نفسي يا أنت لتي في التلاف سيتين ديري مسانو قبض أكنوا مكان سيبدا مسانو سنفأ مقابل ليسا الله أكبر ديري قرتيتني مسانو تلتي مسانو قبض تك keessattuu ta dhiirsi isii jaalatu ta ammallee bareedduu taate akkanuma ceedeessanii obsii jetteenaati radiyallahu ta'ala anha. فلما تأكد لديها حكم عائشة برجبات الخبر دبين كن دقاتون حاسوا منكم جعلت تبكي وتبكي بويت سنت عائشة رضي الله تعالى عنها حتى بكت ليلتين ويوما هل كلما في قياتك بوتيرا وللتابده هل إممان كيسا وكن ترو إسيتو دوسنا ترون قويدر أو هتيو بشان سلاجيرو كيسا ستيا قيدا لم تكتحل أثناءها بنوم هل كلماني قياتو كشغانا إلى إسين كولا نيران هريبان إلى كولا هريبان إلى كولا نيران ككحلين إلى نمسين هريبان إلى إسين سين نيران ولم يرقع لها دمع إممان اللي رانقور ريران هل كلما قياتو كوكا حتى ظنت وظن أبواها هذا يسيلن صدات هذا أبان يسيلن أن البكاء خالق كبدها بويتش كنترو ميسيتو دوسنا بصدات سبحان الله. وجاءها رسول الله صلى الله عليه وآله وسلم رسول لما برده صباح الليلة الثانية جنمها الكلم مفأ برده فيه فجلس برتهاي أكا قافة بيسا أجا هير رار مالي برنتين رسول قافتيج الله بها مالي منه وتشهد خطبة قرأ إن الحمد لله نحمده ونستعينه تشهد والنسان جرني شهادتين كيس جرا وقال انجل أما بعد إيقا كان يا عائشة عائشة إلين فإنه بلغني عنك كذا وكذا سر دبين أكسي أكسي نجهي جرا رسول الجرا وادلك ديتشون شكمون نجهي جرا فإن كنت بريئة يوقل كل التيتات فسيبرئك الله ربي نوسي قل كل أفجره وهي بوسه يؤتهقيق أن قل كلوتها وإن كنت ألممت بذنب يوتبون سر أرقم يمو إلمام يجون تبو دلقون عاداتي متي يوتسجبون سر أرقم فاستغفر الله وتوبي إليه توبت أمو إيه رسول رب يعني آدم يوتبون سر أرقم توبت يقول كل تيذات جنا قل كلنا كي ربي نوحي بوسه أديس سلطان بمرة لأنه تكني رسول ربي عليه الصلاة والسلام عائشة أنجب فإن العبد قبرج إذا اعترف بذنبه يتبو إذي تدلك إفهمه اعتراف دبيغنا لا إذا اعترف حديث بخاري أنكم بذنبه يتبو إذي إفهمه ربي وأنا أكنا دلقي أكنا دلقي أكنا دلقي أدو ما ربي نو بيكو يو إني بيكو همو اللي دفي ربي نو بيكام إني كس دلقو هاتو قرتيتنين أكنا أنجلسني توبة أورة ربي وأنا كنا دلك أنا كنا دلك أنا كنا دلك ساتي لك باسو يراني فور رمات يو قبريش أكس جديوان ستي جراهمه قبريش كوان دلقساني مربني إفرر رقايسي جتون أنبال لي ملت لا ربي لين بيكا ربي درانو بيكا ربي ويسان أرارما في أن جل وعلا فإن العبد قبريش إذا اعترف بذنبه يوتبو إفيسا إفهمه ثم تاب إلى الله قرى ربي إرى توبة تاب الله عليه ربي توبة ردي بيئة yoo cubbuu dalagdee jiraat cubbuun dingata sirraa argamtee jiraat tawbadhu yaa Aisha. رسول جيران عليه الصلاة والسلام. وحينئذ وقت رسول ربي هجنا قال صدمعها من من في دابتين كهل كلم في ويا تك تك أيران دابتين ويتكن من من دابت. وقالت.